ٽنڊو الهيار ڪنڀر برادري جي پريس ڪانفرنس، ساڪرو ضلعي ٺٽو جي ڪنڀر برادري سان پوليس پاران زيادتي تي ميڊيا سان ڳالهائيندي ضلعي اڳواڻ ڪنڀر برادري حاجي عبدالغفار ڪنڀار ۽ رحماني برادري جي ضلعي صدر مير لکانو رحماني ڪنڀار چيو ته ضلعي ٺٽي جي شهر ساڪرو جي ڪنڀر برادري سان مسلسل اتي جي S H O Mazhar Soomro طرفان زيادتي ڪئي پئي وڃي جيڪا ناقابل برداشت آهي. سنڌ ليول جي اڳواڻ سينيئر صحافي محمد عمر ڪنڀار کي ٿاڻي تي گهرائي تذليل جو نشانو بڻايو ويو آهي ۽ هن جي پٽ کي بنا جواز گرفتار ڪري مٿان ڪوڙي ايف I R داخل ڪئي وئي آهي. اسان ڊي I جي حيدرآباد کان مطالبو ٿا ڪريون ته بدمست ونگاري S H O Mazhar Soomro کي في الفور معطل ڪري شفاف انڪوائري ڪرائي وڃي اگر ڪنڀر برادري جي معزز شخصيت محمد عمر ڪنڀار سان انصاف نه ٿيو ته احتجاجي دائرو وڌايو ويندو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.